شكيلات، اهلا وسهلا ومرحبا، اهلا وسهلا ومرحبا. Bienvenue, bienvenue les amis, bienvenue, bienvenue. Hello to see you again. I will never leave. Et là, si tu refais un live encore par rapport à ce qui se passe au Maroc ou là au Proche-Orient, connais-moi, je me tourne d'abord à Mendes. Je fais dit comme on a déjà dit, me fait dit comme par une très belle blade alors que blade comme elle a été attaquée, votre propre pays. Et là, tu m'as dit. Elle est où le 1 million de Moudahara là, pour soutenir son propre pays? En fait, c'est une psychose en fait. Nes Aïchin, en psychose, ils vivent à travers notre pays alors qu'ils vivent sur leur propre terre, Manouche, la fierté de leur pays. Et c'est une chose, en plus, Makadrin à la Walou. Tout ce qu'on va réussir à faire, c'est détruire notre propre pays et nous isoler. Goulemoshin Thomas, qui vous croyez musulman, justement, pendant que la Palestine, elle se fait bombarder, l'Arabie Saoudite, elle organise un gala de boxe avec, même si j'ai rien contre Cristiano et sa femme, avec Madame Cristiano qui vient en robe tailleur, moulante, les cheveux dans le vent. Pendant que il y a des gens qui meurent, l'Arabie Saoudite, elle est la représentante de votre monde, le monde des musulmans, elle est là comme Saddam. Pendant ce temps-là, l'Arabie Saoudite, elle fait une méga fête où elle invite tous les mécréants du monde, de votre point de vue à vous, tous les mécréants du monde, tu vois, avec leur tradition, c'est-à-dire le khola, le brushing, le khola, les décolletés, le khola, tu vois. Pendant que les Palestiniens se font bombarder, l'Arabie Saoudite, elle organise ça. Ou talbin menahna, de faire quelque chose. Qu'est-ce qu'on peut faire, là, ni l'argent, ni l'infrastructure, ni la puissance, ni voilà. Tu vois, l'oumou, l'Arabie Saoudite, le Qatar, les moyens. Pourquoi on doit se mettre devant alors que l'Arabie Saoudite elle est en train de faire la fête pendant qu'il y a des Palestiniens qui meurent. Et que l'Arabie Saoudite elle est à l'origine de cette religion. Pourquoi Homa il se mêle pas des histoires, hein? Même pas il se mêle pas, mais ils organisent des méga fêtes, tu vois. Tout l'inverse pendant qu'il y a des morts. Et à la fin, la fierté d'elle, comme Hadro contre l'Arabie Saoudite. Non. Au contraire, vous allez rajouter le flou, je te hajou, tu vois. Donc arrêtez votre hypocrisie, arrêtez. Vous êtes des perdants, acceptez d'être des perdants, stop. Arrêtez de jouer les héros quand le Saint-O et le Dr. Albert, c'est ça. Vous n'as pas les moyens, tais-toi. Tais-toi, c'est mieux. Mange le pain, coule le khobz de ton pays, il te le garantit, et arrête de rêver. Arrête de rêver plus haut que la réalité, que ta réalité, que ta condition. Zinadi, arrête de rêver plus haut que ta condition. Voilà. Ouais. ايوا السلام عليكم. باش نقول لكم هذا مغربي مسلم مغربي عايش برا وزفت لي هذا الاوديو هذا سان نوتور اكريفان دو بريفيرونس نغاردو لانونيما ديالو لان كاين دي فو كي نو كومبرين با كاين المهابل اللي ما كيفهموش لي ميساج سمعت. Il y a des fous qui ne comprennent pas les kibbeliums. Il y a des gens qui l'islam, il y a des gens qui ont l'islam, il y a des gens l'islam, il y a des gens qui Palestine, il y a des gens qui ont fait Saoudi, il y a des gens qui ont fait méga fiesta. Kbira, bzaf. Il y a des gens qui ont fait mougniyat, moutribat. Hein? Et le Maghreb, il y a des gens qui واش حنا اون دو بروندغ هاد لو سوجي سيغ نوتر دو ولا حنا راه كنجاوبو لان الناس لصقونا الصراحه ولا مقابلينا غير حنا نساو كلشي. واللي دوا يلصقوا ليه ملحد يلصقوا ليه صهيوني راه ولات خطيره القضيه راه ولات خطيره ولاو هما الدعشيين ولاو كيتهموا المواطنين. ايوا تصور دابا احنا اللي كنا بكري كنحاربوا الدعشيين والظلاميين والمتطرفين والارهابيين ولاو هما كيحاربوا الوطنيين الاحرار كيسبوهم ويعايروهم. سي سكون ابل ليغوني دي سور سبحان الله العظيم.
المغرب اولا واخيرا وشكرا لكم، وانتم اللي مع هذه القناه عارفين كل شيء، عارفين، وتحيه لكم وشكرا لكم. انتم عارفين، انتم شوف vous n'avez pas besoin de tableau et de tabachir باش يفهموكم، عارفين اللعبه فين كاينه وعارفين البيع والشراء. تلاقيت مع الناس اليوم انايا ما عندهم علاقه لا باسلام لا بوالو، قال لك حنايا كنساندوا الناس اللي كتموت وعلاش كتموت، وكنشجبوا الطرفين، هذاك اللي ما يقدرش يحمي الشعب ديال غزه ويدخلها لهاد المغامرات، يدخلها للفران، ماشي مغامرة، يدخلها للفران. إلا مي أو فوغ، إلا مي لو بوبل دو غزة أو فوغ. وأنا قلت لكم أشاك فوا كو يقربوا يتفاهموا، أشاك فوا كو لا سيتياسيون ترونكيل، أشاك فوا كو القضية تكون مكالمية مع راسها وكل شيء. راني في الدار البيضاء، كازا بلوكا قديمة كاع لونسيان فيل. À chaque fois que كيحسوا ان قربوا يتفاهموا، ولا كو غزة صافي ولات عندها شويه ديال لا بويسونس، ولات الانفراستركتور موجوده، لي زوبيتو، المدارس، طرقان، لي زادمينستراسيون، à chaque fois que كيحسوا الامور تقادت شويه، بحال سبحان الله بحال مفاهمين مع نتنياهو. انا كيبان لي بحال مفاهمين معاه، كيقولوا لي حنا غادي نهجموا وانت جيري بغزه، وهذه راه باينه هذه. كاين كومبرومي سكري حنا ما عارفينوش، ها؟ ايوا انا هادشي اللي بان ليا، اشاك فوكو غزة تنفس شوية والناس تبقى تقرا وبدات كتكبر، واحد جينيراسيون بدات كتكبر ولات كتفهم ولات كتقلب، وصلوا نيفو، توصل نيفو الباكالوريا رجعك ازيرو، واش كاينه ولا ما كايناش؟ ها؟ هادشي اللي بان ليا، إلا بغيتي تفكر مزيان، أنا والله العظيم إلا شك في القضية بالله. فكر معايا مزيان وغادي تقول واقيلا راه أشاك فوا، المهم بور كونتراري بعدا منظمة فتح، بور كونتراري عباس، لأن عباس حنا يقول لك نحن نريد أن نعيش بسلام. نحن نعترف بدولة إسرائيل ودولة فلسطين جنبا إلى جنب، وكيكفر كاع اللي اللي يقول خاص تحيد، قال لك من أراد إزالة اليهود فهو كافر. هذا ها، وقال لهم نريدكم أن تعلموا أن المغرب أول ما استقلت الجزائر كل المساعدات اللي كانت في الجزائر ولات كتجي عندنا. نحن نريد أن نعيش بسلام. أنا نتحداك تجيب لي تقدر تفهم ليا حماس مع الضفة الغربية مع لاسي جورداني العقلية وكل شيء، راه ما يتفاهموش، غيطاحنوا بيناتهم. الفلسطينيين القدام راه باعوا ديورهم وباعوا الأراضي، وراهم دايرين لي زافير في البرازيل، في المكسيك، في لبنان، في تركيا، في الميريكان، باعوا بيع بداو كيبيعوا. ايوا المهم انا ما كنجيستيفيس السيونيز، انا ضد الصهيونيه وضد القتيل وضد الاعتداءات وضد كل شيء هذا الشيء، وكذلك ضد اللي كيدي الشعب ديالو للعافيه، كيقتل الشعب ديالو بالضحك واللعب. بونجور افو توس، بونجور وشكرا لكم. جو فوا كو كاين شي حاجة هنا، لا غوت تالي بلوكي، نشوفو من هنايا، دوز الطاكسي، دوز، فوالا، بغيتهم أنا يمنعو الكلاكسونات، اللي قبضو يكلاكسون يضربوه بضعيرة ديال واحد 300 درهم ولا 200 درهم، كلاكسون خصو يحيد، الفوضى ديال لي كلاكسون. واللي لقاو على السق شي لافيش في الحيوطه، هادي كازا نيغرا، ها لونسيان مدينه هادي ابوندوني، تلقى شي يهودي ولا شي حاجه ولا شي اوروبية خلاها، دابا يستوليو عليها. هاي ديك الاخرى اون فاس، هذا استاد فيليب، هذا استاد العربي بن مبارك، الحاج العربي بن مبارك الله يرحمه، هذا عطاوه الوداد دابا،
حتى هو غادي يصاوبوه غادي يولي ديال لونترينمون. هنا راه صوبو التراموي بعدا راه سالو الخدمة ترافو سالا والدنيا تنقات. هذا هو استاد فيليب، دابا سميتو ملعب العربي بن مبارك، الحاج العربي بن مبارك الله يرحمه. هات سديني لنا الطريق، هات بغينا ندوزو من هنا، راه لي ترافو ما سالاوش. ها انت نعاودو من الزيرو، شدو سدو الطريق، ها نطلع من الفوق، نطلع من هنا يعني. انا عندي الكات كات، نطلع فوق التروطوار. شكرا. هو قال لي مسكين، قال لي طلع فوق التروطوار ودوز. ها انت لي ترافو شتيها، المغرب راه كله شانتيات. واحد راقد وشاد ليا الكلافي وبارك يعيط. ها داير يهيب بلادو، تيفو ديموليغ لو ماروك. طل طلع الحفله ديال غزه، طل غنعاود لك عاود شنو قال السيد اللي في فرنسا. غنعاود لك دابا راه ولا في لونجليتيغ باش يدير لامبرسيون دو لو ديرني ليفر ديالو. Encore une chose, là, si tu refais un live encore par rapport à ce qui se passe au Maroc ou au Proche-Orient, قول moi شنو تما دابا هاد الناس. اش في يديكم؟ اون ديجا دي ما في يديكمش. باغيين تخربوا البلاد الوغ بلادكم راه دابا راه تاتاكي فوتخ بروبر بي. يلا كما قلت لهم اللي هو 1 مليون دو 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 مظاهره لا في سون بروبر بي. والله لا خرجوا لك بالله. اون فات سي بسيكوز، اون فات الناس عايشين بسيكوز، يفيف اترافيغ نوت بي الوغ كي فيف سور لوغ بروبر تير ما عندهمش لا فيغتي دو لوغ بي. اي سا اون شوز نقول لهم اون بلوس ما قادرين على والو. Tout ce qu'on va réussir à faire, c'est détruire notre propre pays et nous isoler. Goulem Ouchentouma, qui vous croyez musulman, Ouchentouma, pendant que la Palestine elle se fait bombarder, l'Arabie Saoudite elle organise un gala de boxe avec, même si j'ai rien contre Cristiano et sa femme, avec Madame Cristiano qui vient en robe tailleur, moulante, les cheveux dans le vent. Pendant qu'il y a des gens qui meurent, l'Arabie Saoudite elle est la représentante de votre monde, le monde, des musulmans, les musulmans, comme ça. Pendant ce temps-là, l'Arabie Saoudite, elle fait une fête méga, une méga fête où elle invite tous les mécréants du monde, de votre point de vue à vous, tous les mécréants du monde, tu vois, avec leur tradition, c'est-à-dire le khala, le brushing, le khala, les décolletés, le khala, tu vois. Pendant que les Palestiniens se font bombarder, l'Arabie Saoudite, elle organise ça. Ou talbine menahna, de faire quelque chose. Ni l'argent, ni l'infrastructure, ni la puissance, ni voilà. Tu vois. L'Arabie Saoudite ou le Qatar, ils ont les moyens. Pourquoi on doit se mettre devant alors que l'Arabie Saoudite elle est en train de faire la fête pendant qu'il y a des Palestiniens qui meurent. Et que l'Arabie Saoudite elle est à l'origine de cette religion. Pourquoi Houma ils ne se mêlent pas des histoires, hein? Même pas ils ne se mêlent pas, mais ils organisent une méga fête, tu vois. Tout l'inverse pendant qu'il y a des morts. Et à la fin, elle a la fierté d'elle, comme contre l'Arabie Saoudite. Non. Au contraire, vous allez à Jumal Flou, je te tu vois. Donc arrêtez votre hypocrisie, arrêtez. Vous êtes des perdants, acceptez d'être des perdants, stop. Arrêtez de jouer les héros quand le Santo et le Dralbert, c'est ça. Vous n'avez pas les moyens, tais-toi. Tais-toi, c'est mieux. Mange le pain, coule le khobz de ton pays, il te le garantit, et arrête de rêver. Arrête de rêver plus haut que la réalité, que ta réalité, que ta condition. Ziyad, arrête de rêver plus haut que ta condition. Ziyad, voilà. Ziyad, Ziyad, Allah yberk fik si l'achachi. واسي العشعاشي الله يرضي عليك، راه امك راضيه عليك اسي العشعاشي. شكرا لك، ونتمنى الكتاب ديالك يلقى رواج كبير في الانجليز. شكرا لك بزاف بزاف. ماشي غير السعوديه دايره حفله كبيره في العربي السعودي، حاضرين فيها كما يقولوا هما بالنسبه لهم كفار. وتركيا راه كتقصف ليه البيكاكا في شمال العراق، وسوريا كتقصف هذوك الربعه ديال الاكراد، دوك الربعه اللي كل واحد شنو كيدير، ها؟ وباغي المغرب هو اللي يمشي لقدام، هو يدير، ها؟ يكون بريمير فرون، يجربوا فيه المينا، يجربوا فيه السم، باغي يجربوا في المغاربه السم. وحنا عارفين ان هذا المشكل ديما كيتعاود، اشاك فوا كو فلسطين توقف على رجليها والشعب يبقى عايش شويه ديال السلام، كينوضوا يشعلوها باش ذاك السلام يتقادى، صافي. وما عندكش لي مويان باش تبروتيجي الشعب ديالك.
دابا راك مبروتيجي السجناء والرهائن، راك دايرهم في لي بونكور ودير لهم الماكلة والطعام والدواء والطبيب باش يبقاو حيين باش تفاوض عليهم، والدراري الصغار كتقدمهم العافية وتسناهم غير يموتوا تشديهم تصورهم وتبغي تضرب الرأي العام. الرأي العام في علان راه بلا ما يموت حتى واحد ما باغيش غزة تقصف، بلا ما يموت حتى شي فلسطيني من الرأي العام كامل ضد إسرائيل، بلا ما تبقى تقلب على الرأي العام، حتى واحد ما موافق إسرائيل في هذا الشيء. علاش تقدم الشعب ديالك يولي يعتمد على الرأي العام باش القضية ديالو تناصر؟ واخا يناصرك العالم كامل، يناصرك شفويا، شفويا أورالمون، ما يناصركش ماديا، ما يعطيك صواريخ أرجو، ما يعطيك دي ماتيريال دو ديفونس، ما يعطيك والو، يتفرج فيك وصافي ويبقى يهز درابو ديالك ويسالي تسالي القضية يبرد الحمى صافي. الناس باعوا وشراو في الدرابوات مزيان، باعوا وشراو في الشعارات مزيان، بانوا في الواجهة، جروا القاطع، جروا كيوجدوا الانتخابات، كيوجدوا المناصب، ماشي غير هنا، بارتو اترافير لو موند ميزيرمون، كل واحد باغي يشد الزعامة بالهضرة، بالشفاوي الله يداوي، والاخر ما كاين والو. ها هو حتى حنا تقصفنا، هذا ان سين انهم راهم كيديروا لنا السونداج، جس النبض، عرفتي جس النبض؟ هو هذا، اخويا، راه كاع الناس العقلاء زيرتوا لي بحال هاد لي زوديو. ماشي هذا لو سير ديال سي العشعاشي، سي با لو برومي، ها؟ اتس نوت ذا فيست. كاع الناس راه غضبانه، الناس بدات كتفيق من الغيبوبه، من الصدمه. حنا ضد القتل، ضد الحرب، ضد العنف، وضد الظلاميه، وضد التطرف، وضد الحقره، سواء فلسطين او اي مكان. لا في البوسنه ولا في الايغور ولا في الروينغا ولا في الكشمير ولا في الشيشان فين ما كاينه. هذه المدينه القديمه، وراه سميشه قويه، طاحت شويه ديال الشتا فرحنا بها، ولكن زربنا على الجواكت هربناها. تاك انا بقيت مسوق، انا اللي بغى يسب ولا اللي بغى يعاير ولا اللي بغى يقول صهيون ولا يقول انا المغرب عندي، المغرب عندي هو كل شيء. الا مشى المغرب اش غيبقى لي انا؟ اش بقى لي انا؟ فين غادي نمشي انا؟ ترونة المغرب الباع غير الصواريخ ضربوا تقليدي ينضربوا في سماره، كل شيء كيعيط، كل شيء كيسول اشنو ياك ما بدا وياك ما دار. ايوا بغيتوا توصلونا لهذا الموصل هذا، ولاو يجربوا فينا السم. ها حنا ما نبغيش يجربوا فينا السم اخويا، جربوش فينا السم، بغيت يجربوا فيك السم نتايا سير ليه، ماشي هنا في المغرب، سير خلي بعيد، سير تفرقع بعيد. حنا غادي ندوزو حدا المسجد نشوفو، راكم شفتو دوك اليامات، نشوفو واش باقي نفس النسبة ديال السياح، نشوفو واش بقاو دوك الكيران 40 كار 50 كار كتلقاها. أنا غادي ندوز نوريكم دابا هاد الناس اللي ما مسوقينش، اللي يقول لك اش نديرو بالسواح، اش غادي يعطيونا هاد السياح هادي، اش غادي يعطيونا هاد السياح؟ كاين والو، كاين موتور ديال البوليس وكاين ترافيك ديال البوليس، شي وحدين جايين ما عرفت فين حاطين، هانت واقفين هنا. انا غادي نمشي تماك ونصور لكم. ها كاين الافارقه قضيه طاح النيفو، هات هادو شي لعابه ولا شي حاجه جاو هنا يشوفوها، مشاو كان شي حاجه قليله. ها هي هادي، ها كان شي حاجه قليله. انا غادي ننزل هادو غير لعابه، هادو لعابه، هادي شي فرقه ديال كيشرب من السيتيرنا ديال 5 لتر تا تقدر عليه. ها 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 تا خاوية الدنيا، ها قلالة الدنيا، شوف ها جايين في طاكسي، ها كاملة عليهم، ها هما السياح اللي بقاو عندنا، ها صافي شتيهم كاملة عليهم، شاركين في طاكسي ابيض. هات شوف، شوف مع راسك، هات تلاتة هادو مغربيات، هادو كاع ما توريت هنا، راه كنت كنجي كنلقى الدنيا عامرة بلان،
البلان كنلقى البلان ندير لكم لي فيديو رجعوا تشوفوا البلان دابا هي مغاربه كلشي علق كلشي هرب كلشي دردك كلشي تخلع وهنا راه عندكم لي فيديو طلعوا عليهم السيمانه قبل 7 اكتوبر شوفوا كيفاش كانت الدنيا هنايا دخلوا لي فيديو ديالي اللي قبل 7 اكتوبر وتفرجوا فيهم وشوفوا الدنيا كيفاش كانت دايره هنايا هذا الوقت هذا هو الوقت اللي كندوز فيه من هنايا هات والنش لو ديزير لو ديزير ها مود هات لو ديزير نوغا ها جمع خاوي صافي مشاو يالله دابا سجلوا هذه مزيان سجلوها يالله ها الملاعب بقاو عندك الافارقه جريتي على كل شيء جريتي على كل شيء السعوديه هي دايره ميغا فات راه مازال ما تساووش على الثمن ديال الطاكسي ها باقيين محرضين الطاكسي ها جايبين معاهم زيرو درهم وجريتو على عباد الله يلا هنا كانوا مدورين الناس صحاب المتحف مدورين وكل شيء مدور هنايا كل شيء مدور كان هنايا كل شيء كان مدور هنا دابا النش والو النش يا ولدي النش النش هات ايوا شتي انا قلت لكم راه الدنيا اخوات قلت لكم الدنيا اخوات ها واحد يقول لك لا اش بغينا بهم اش كذا بهم الناس راه عايشه من التوريزات سي محمد راه الدوفيز كيدخل للبلاد سمعت بقاو يدخلوا عندك غير مكملين ها ايوا فكر الله ما على بالهم بالمغرب بالله حتى بيني وبينك راه ما على بالهم لا بفلسطين لا بقدس لا والو ترى كاع ما مسوقين كاع المهم التجاره القدس عارفين هما واش انا غادي نوريهم القدس عارفين ان جلالة الملك محمد السادس مثل ما كان الحسن الثاني رحمه الله مكلف بالمقدسيين وبالقدس وبالاوقاف كاملة بالفلوس ايوا بغاو يشدوا الزعامة مع الاسف رحم الله الحسن الثاني ورحم الله ادريس البصري وقبيلة شتهم في البرلمان ضاربين ليا قالوا كاع ما على بالهم شنو واقع في المغرب عرفتي شنو هو الجهاد اللي عندنا هنا الجهاد الاكبر هو الحرب والتشرد وهاد لي جون اللي دايرين المانط مره كنشوفوا جون ثلاثة أربعة يدوروا دايرين مانطا كيباتوا في الزنقة ونحاربوا التسول ونحاربوا الفقر على الأقل غير بواحد شي شوية بعدا ما نديروش براسنا ما شفناش فلوسنا كيتبرع بها البراني وحنا كنشوفوا فيه ولي تهضر معاه يقول لك انت كافر لو واخا تصلي حداه انت كافر انت ملحد فلسطين كفرتنا دابا فلسطين صافي داروا غيديروا الشهاده يديروا الركن السادس من اركان الاسلام الركن السادس فلسطين من لا يحب فلسطين فهو في النار ورا الكعبه الحج هو الوحيد اللي مركر الحج الى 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 الحج الحج بيت الحرام لمن استطاع الحج الى ما حجيتيش راه ماشي الذنب عليك الا ما عندكش لي مويان ثم فلسطين ردوها صحة واللي ما قالش فلسطين صهيون وكافر راه كيكتبوا لي كومونتير قراوهم الناس اللي ما عندهمش ماشي وحنا قلنا ما عندناش مع فلسطين حنا قلنا المغرب اولا صافي واللي دار الذنب يستاهل العقوبه انت كتفاهم مع ناطاليو تقول لي صافي راه الناس راه الدنيا هانيه ريب انت اكسبري بحال سبحان الله العظيم بحال كتفاهموا بيناتكم باش تريبوا فلسطين ما عمرها توقف على رجليها ما عندك غرض البشر واخا يموتوا كاملين ولا ما راك كتخوي لهم الدنيا راك كتخوي لهم لو تيران راك كتخوي لهم الساحه
ولكن الحقيقة ترو دو ليبرتي ترو دو ليبرتي ترو دو ليبرتي ترو دو ليبرتي هي هذه. واحد قال لي كيقول لك قال لك انت ما جمعوا صحابكم انتوما بحال احنا ماشي مغاربه هما مغاربه ولا هما شي حاجه اخرى. قالك انتوما جمعوا الانصار ديالكم وديروا واحد الوقفه وخرجوا وناصروا هادو الناس اللي قصفوا ليكم سماره. بحال السماره ماشي ديالهم، سماره غير ديال هاد الناس اللي جاتهم الغيره على بلادهم. سماره ماشي ديال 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 الجميع. لا حول ولا قوة إلا بالله. المهم نهضروا شوية، نقلبوا على هذا الشيء، نهضروا على المشاريع، المشاريع مع المغاربة. سمعتي؟ خصنا نديروا على المشاريع. ودي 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 غادي والله يلاقيني مع هذاك المهداوي، الله يلاقيني معاه اون فافوا جيسبيغ لو رونكونتري. لان راه سبني، راه سب كاع المغاربه اللي قالوا المغرب اولا، انا منهم. ولاد الحرام غادي نوريه شكون هما ولاد الحرام. راه قال لكم السيد اودي ما عندكمش لي مويان باش ديروا السكتو. شوف راه ضروري ما الشعب غادي يفيق، هادشي راه غادي يدوز، غيبقى غير الصح والله العظيم غادي يدوز بالله. ونهار اللي يفيقوا غنلقاوها روطار. قلنا لهم راه كنا كنقول لهم على الشرعي، كنا كنقول لهم على خاوه داك ابراهيمي راه عنده مشكله مع الجزائر، عنده شي حاجه ما عرفت مالو مالك. دوينا على الشرعي قال لك غار منه، غار منه على اللي زابوني. يلا يا خود دابا ولد عمي خود. والله العظيم ما نكذب عليكم، الا لقيت المحلات ديال الاسرائيليين يهود مغاربه كيتباعوا هنا في الدار البيضاء. ما بغيتش ندخل في لي ديتاي وما بغيتش، فهمتي، ما بغيتش ندخل في هذا الموضوع. صافي بان لهم مجتمع ايوا راه قال لك لافير ديال هاد لي ميسيل اللي تضربوا، قال لك تقليديين وكل واحد اش كيقول. حنا كنا حاسبين في الاول غير سيتيرنا راه طاحت، وهذا الشيء اللي قالوا لنا كاع السلطه براسها كانت حاسبه سيتيرنا، وهذا الشيء اللي قالت السلطه المحليه. ومن بعد تبين انها ميسيل، دي ميسيل سواء من الداخل سواء من برا. المهم الجزائري دون لو كو، الجيري دون لافير. لا دابا حنا بحال حنا ردينا حتى حنا اسرائيل، صافي حتى حنا ولينا دوزيام اسرائيل. اردوغان ما يقدروش يقربوا اردوغان، اردوغان اللي دار القواعد الاسرائيليه في تركيا ما يقدروش يدوي معاه. لي زالجيري هما اللي اتاكوهم، كاش من غيرهم. حتى حنا ما قادرش نديرو اكتفاء ذاتي حتى في الخبز، عاد نمشيو حنا نضاربو دولة معترفة هذيك ببلادك. المهم بغيتو نهضرو على المشاريع، نهضرو على المشاريع، خلينا هادشي راه ولا كيمرض. بداو علينا بالسينيال اخوتنا، بداو علينا بالسينيال، رفعوا رفعوا اللايكات، رفعوا، راه قهرونا بالسينيال، قهرونا بالحجب. لالجيري جبدت راسها، لالجيري مقابله غير المغرب، لالجيري ما عندها اوكان بروبليم، ني فلسطين ني غيان ديتو. لالجيري عندها المروك، المروك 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 يا اللي عندها، ما غير المروك راه ما عندها والو. تحية للمغاربة، تحية لكم، وشكرا لهاد لي كومونتير. كلشي متفق معانا، كلشي متفقين، كلشي اللي حاضر.
شكرا لكم كاملين، عارفكم راكم معايا انا واش كاع اللي راه دابا معايا داخل دابا راه معايا في الفكر. انا راه ما انا باغي الخير لافونير الاولاد ديالنا الاحفاد ديالنا، خاصنا والو الحمد لله، ها خاصنا حتى حاجه. طاكسي على الشيطان توصلتيك لاكسونيتي. بلاد جنة يا صاحبي، والله إلا بلاد جنة، جنة باغي نردوها جهنم. الله أنعم علينا بجنة هم يريدون تحويلها إلى جهنم. اللي عنده الفلوس يدخل يدير استثمارات في المغرب، راه غادي غادي القضية غادي تزاقع علينا، الأجانب راه غادي يعلقوا. ما عدا لا المغرب دار شي بلا ولا دار شي حل. غادي نبقاو حنا راه غادي ننظموا كأس العالم ديال الرجال في 30 وديال العيالات ديال لي فام في 31 2031 لا كوب دي مون 2000 لا كوب دافريك 2025. هادشي كلهم باغيين يحرموه، هادشي كلشي باغي يحرموه. Yeah, yeah, chef. If you say that you are able to secure your land, you're wrong, my friend. With no coalition, you're down. You are in need of help. Of powerful states. No. Don't miss the reality. ما تقدرش تحامي بلادك بوحدك، ما تصدع راسك. سمعتي؟ صدعش راسك، مازال فاصا فاسي، انت راك غادي تضرب مع قومان. ما تقدرش، خصك تحالف، لا بغيتي التحالف، فرنسا انا نطلق ضدك، راه دوك البلباله. المانيا كانت ضدك، بلجيكا كانت ضدك، هولندا كانت ضدك، اسبانيا كانت ضدك. هادو كاملين كانوا ضدك، كاملو كانوا يعاونوا مساعدة البوليزاريو. فوبا ما خصكش تنسى هادشي يا صاحبي. دابا تطمع تقول لا ما عندنا ما نديرو بالامريكان واسرائيل، راك ماشي غلط. والله الا جاتك اسلحه متطوره بالله غادي يعطيو السلحه المتطوره للدوله اللي ضدك ويخليوك نتايا تنتحر. وما تغرش، دوز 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 حتى الاول، خليك لاكسوني عليا رانا ندوز. هاد الكواليسيو اللي دار المغرب راه ربحت المغرب واحد 50 عام. انا ما فراسكش 50 عام ديال الصراع الدبلوماسي، واخا بوريطان كان كيجري وكيدوي وكل شيء، راه كانت هناك لي كوليس، راه قالوا هذيك الخراقير والكولاسه باش توليتي غير تعلي يدك شديتي كل شيء. والله بلا تحالف لا قضيتي شي حاجه، بالله بالعكس غيتحالفوا ضدك، ولا تحالفوا ضدك راه ما عندك باش، ترى ما عندك غاز ما عندك بترول، يديروا لك العراقيل فين ما مشيتي. الناس دابا كتهضر بحال اسرائيل كتقطع لهم في الريوس، انا اللي قتلك واللي كيبرزتك هي الجزائر، هي اللي كتقول لك مسلمه، المسلمين هما اللي قاطعين لك الطريق. دابا كلشي يركب على هاد الصداع، الصداع بالخصوص هاد الصاروخ، الناس تخاف. دابا مراكش بوحدها اللي تبقى خدامة لأنها عالمية. لا مشاو لي تما حنا نلعبو، والله القسم إلا مشاو لي توريس من الدار البيضاء بالله، والله العظيم إلا مشاو بالله. أنا كنضل في الحبوس وهادي طريقي ديما ندوز معاها. مشاو الناس على القور، الرباط والدار البيضاء خواوها لي توريست.
سي فيني كازابلانكا لو توريزم اللي بارتي. قلت لك انا شفت المحلات كيتباعوا المحلات، ما بغيتش نصورهم لكم لان فيهم دي نيميرو التليفون. محلات واحد الكارتي كيكونوا فيه لي زافير ديال لي جويف معروفين، دي سوسيتي دامبور اكسبور بزاف ديال الامور، دايرين المحل البيع. هنا كاين الظلم عليا، هنا كاين الظلم حيت الشمس كتضرب. الناس خدامة، شتي هاد القاطع اللي كدويري انت، الناس راه خدامة عليه سنوات. هادي اتصور دابا اليسار خدا زمام الامور 10 سنين، وكانت في يده جميع وسائل الاعلام وجميع وسائل التشهير والمعرفة والمادة والفلوس، بيان سي فلوس باش تشري الانصار وتشري 10 سنين. كذلك شدوها عاود العدالة والتنمية والرباعة ديالهم شدوها 10 سنين، تا هما خلقوا ليهم انصار وخلقوا ليهم راه هادو زوج استغلوا بالمكانة ديالهم في المراسيم ترسيمات في المناصب. ايوا واش داروا كيما نقولوا لاباز ديال لاباز دو لا بوبولاريتي. ها سي نورمال لي مويان وكانوا بغيتي، والاخرين كانوا مشتين ما عارفينش، ولكن الحقيقة راه توصل. حنا راه حنا كنضربوا على الحقيقة، كنضربوش على كان يا ما كان في قديم الزمان. المغرب ما عنده وصاية على الدول الأخرى، عنده الوصاية على بلاده. الميثاق ديال القدس راه مشدودة باغ لوتوريتي سوبريم دو لا ناسيون. واش شتي هاك موكا قالت لكم لي جويف د الصاويره اون ديسباري مشاو. سي نورمال هذاك لو توريزم اور سيزون ما غاديش تبقى تشوفو لا في وزان ولا في صفرو ولا في دبدو ولا في بنكرير ولا في الصاويره، ما غاديش تبقى تشوفو حتى لا وقعت شي حاجه ولا كان شي ارونجمون. طنجة شكون طنجة الدوائر هذا حي. شكرا درت لكم بيبليت لكم لا فيديو اللي دار الدكتور جبارة، العرض هذيك ديال المغاربة شركة سارة إيموبيلي مولاتها حسناء ومحمد، وهذوك الناس اللي بناو في الأراضي ماشي ديالهم شراوها نصبوا عليهم البناء العشوائي بلا بلان بلا بلا سيدي زكري، والقضية في المحكمة من 2002 ها ولافير فوق 30 عام. كان لا إسرائيل ما عندهم مادة، المغرب اللي شاري في الإسرائيل، المغرب اللي كيشري الأوقاف ديال القدس وكتعطيو المغالطات والدعايات والله العظيم إلا باز ليكم وحق الله العظيم إلا باز وباز. أنا بعد ما نقدرش نحط شي انفورماسيون ديال الكذوب ازولاي راه خسر احسن من باباكم بزاف عليكم ازولاي الشميت ديال انا نقول لك بلادي جنه وصافي انت سير خبط راسك مع الحيط. المغرب هو الاول سمعت مروكو الناس عايشه في المغرب، اللي ما عارفش يعيش اللي ما عارفش يخدم ما عارفش يقرا وما باغي والو باغي مسقيه ما نجحش في قرايته ما جابش حتى البكالوريا ولا دوت خدم وقرا وفيق الصلاه بكري وهرد وبريباري وقرا وكون راجل وخذ دبلومات وديك الساعه وقرا عند كفاءه ماشي تقرا بالنقيل وباك صاحبي وتنغز عباد الله يوريوك وتطلع وتشوف.
حتى مقاري ما والو باغيت باغي تغفل علينا هنايا ما خاري ما درت التيشيرة ما عندك دراع اللسان طويل ودر ايوا قلت لكم راه غادي يبداو في لينسينيو بدا في لينسينيو اللي جيبيتها ديال الدار والفيديو تسينيالا بورتو ما فيه لا سبان لا معيون لا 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 هنايا هنايا نورمال بروبليم دو ريزو راني في البلاصه اللي فيها كل شيء كل شيء كاين هنا راني في بولفار غاندي اذا كنت شي جبل ولا شي بلاصه سي فري كو شفتي فيه هما الاول جابوا الاولين جابوا ديك القضيه ديال طنجه مي داكشي راه تصحح راه جابوا الناس مولين الشركه وهضروا معاهم وارضهم هذيك بغاو يريكيبيريوها و الجامعه ديال تماك عرض عليهم الفلوس ما بغاوش يبيعوها ليه قال الشركه نعوضوك نعوضكم ولكن ربما عطاهم شي ثمن ماشي هو هذاك لان المنطقه قريبه من المدينه حي بن كيران تا هذوك تا هما صواريخ ضربوا بهم هذاك اللي مات هذاك اللي مات ما بقاش فيكم اللي مات جاي قال لك جاي من برا جاي من لي طخونجي مسكين يلاه جاي تماك اللي تقتل ما بقاش فيكم قبيله في البرلمان شفتهم التكركير وداك الشيء ما كاين والو سو باس غيان او ماروك سو باس غيان ورا سي لالجيري كي ريسبونسابل المغرب اللي خصو يحط لا روكات ديالو في لي ناسيون زيني والمحكمه الدوليه سي كي ريسبونسابل شكون اللي دار هذا هاد البوليزاريو هاد صداع الراس من غير والله عادي من بدل المغرب ما عرفت باش عاد نبدلو بارهابيين هنا يدخلوا ليا في راسي راه حقا باغي يحروا الامه تنحروا راسنا حنا من التبعيه الاقتصاديه ونحروا راسنا من التبعيه الثقافيه راهين تبارك الله عليكم ولا بروشين فيديو ان شاء الله والدوله خصها تتبع المجرمين ولونكات راه اونكور في سماره حتى نوصل الاداره وندير لكم فيديو من تما كنا نهضروا على المشاريع نهضروا على المشاريع اللي بغى يدير شي مشروع نعطيو ليه كونساي كونساي باش يعيش بخير وعلى خير في هذه البلاد سمعت ما يتسنى الدوله تعطيه ما يتسنى والو هاد السيد اللي مات راه خصنا نديرو وقفة دقيقة الصمت عليه ونهضرو عليه ونجيبو المعلومة شكون هو هذا اللي مات راه مات واحد من لي زغامو من لي غوسوغتيسون ماروكان اون اوروب شي اللي قالوا لي ولاد ايوا هادشي اللي سمعت انا ما عنديش لي رونسينيومون وما سولتش في الموضوع غير تلاقيت مع شي ناس قالوا داك السيد اللي مات راه بقى فينا راه اول مرة غادي يجي يزور العائلة ديالو جا من برا مات في سمارة وكاين اللي راهم بليسين كراف وضربوا منطقة سكنية منطقة سكنية ما ضربوش العسكر ولا شي حاجة ضربوا السكان ايوي التسارة هادي هي التسارة هادي ولاو يطيحوا عليك الصواريخ يودوا مع اصحاب زالمة ومزلومة ها هتولي تنتايا الى رديتي يقول لك راك ما كمنيشين علينا هما قالك عطاوك الانذار قال لك راه حنا وهذا الجروب تيروريست قال لك بوليزاريو ماشي ديالنا شويه حنا اللي درنا شويه كذا كل واحد اش كيقول انا
ايوا هات قال لك سيدي قرب فرنسا وباقي صغير اللي مات. والله لا عار بالله عار سي مالوغ. وي موغا فوز افي ديجا دي ديجا قلتي ان البوليزاريو غيدير بحال حماس. سي لا ميم ديسوندونس سي لا ميم غاس راه كانوا كيدربوا اونسومبل وجاو داروا لهم حتى هما المخافر وداروا لهم الخنادق وداروا لهم تصارى هذيك تصارى هذيك الحريه كثرت بزاف. الا ضربوا من الداخل راه الحريه كثرت بزاف. يلا تبقاو لنا على خير على بروشان ان شاء الله.